کیسا تلاوت ہے؟ واذكر اسم ربك وتوكل عليه تبتيلا لا إله إلا هو فتاح الشكيلا صدق الله العظيم صلى الله عليه يا رسول تمام حال دلوں کا حضور جانتے ہیں، تمام حال دلوں کا حضور جانتے ہیں، بروز حشر شفاعت کریں گے چن چن کر، تمام حال دلوں کا حضور جانتے ہیں، بروز حشر شفاعت کریں گے چن چن کر، تمام حال دلوں کا سبحان ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں، ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں، تمام حال دلوں کا حضور جانتے ہیں۔ بے شک پہنچ کے سدرا پہ روح الامین یہ کہنے لگے، پہنچ کے سدرا پہ روح الامین یہ کہنے لگے، یہاں سے آگے کا رستہ حضور جانتے ہیں، یہاں سے آگے کا رستہ حضور جانتے ہیں، تمام حال دلوں کا سبحان خدا نے اس لیے قاسم انہیں بنایا ہے، خدا نے اس لیے قاسم انہیں بنایا ہے کہ بانٹنے کا کرینہ حضور جانتے ہیں، کہ بانٹنے کا کرینہ حضور جانتے ہیں، تمام حال دلوں کا بے شک سبحان بروز حشر شفاعت کریں گے وہ، لیکن بروز حشر شفاعت کریں گے وہ، لیکن
لیکن اگر ہوا یہ عقیدہ حضور جانتے ہیں، اگر ہوا یہ عقیدہ حضور جانتے ہیں، تمام حال دلوں کا سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ میں مانگتا ہوں انہی سے مانگتا ہوں، میں مانگتا ہوں انہی سے مانگتا ہوں، حضور پر ہے بھروسہ حضور جانتے ہیں، حضور پر ہے بھروسہ حضور جانتے ہیں، تمام حال دلوں کا سبحان اللہ، ماشاء اللہ۔ کہیں گے خلد میں روفی نبی کے دیوانے، کہیں گے خلد میں روفی نبی کے دیوانے، ذرا وہ نعت سنانا سبحان اللہ۔ حضور جانتے ہیں، ذرا وہ نعت سنانا حضور جانتے ہیں، تمام حال دلوں کا سکھائی ہم کو صحابہ نے بات یہ سرور، سکھائی ہم کو صحابہ نے یہ بات سرور، کہ جانتا ہے خدایا حضور جانتے ہیں، کہ جانتا ہے خدایا حضور جانتے ہیں، تمام حال دلوں کا حضور جانتے ہیں، بروز حشر شفاعت کریں گے چن چن کر، تمام دلوں کا سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ نام گیا ہے زباں پر محمد کا، نام گیا ہے کرم اجبال، بام گیا ہے کرم اجبال، درودوں کی بارش ہے کون و مکان پر،
بارش ہے کونوں مکان پر کہ آج انبیاء کا امام آ گیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کہ آج انبیاء کا امام آ گیا ہے کرم آج بالا جہاں چھڑ گیا ہے ذکر شاہ مدینہ جہاں چھڑ گیا ہے ذکر شاہ مدینہ لبوں پہ درود و سلام آ گیا ہے لبوں پہ درود و سلام آ گیا ہے کرم آج بالائے بام آ گیا ہے کرم آج بالائے مزہ تب ہے سرکار محشر میں کہہ دے مزہ تب ہے سرکار محشر میں کہہ دے وہ دیکھو ہمارا غلام آ گیا ہے وہ دیکھو ہمارا غلام آ گیا ہے کرم آج بالائے بام آ گیا ہے کرم آج بالا میرے پاس کچھ بھی نہ تھا روز محشر میرے پاس کچھ بھی نہ تھا روز محشر نبی کا وسیلہ ہی کام آ گیا ہے نبی کا وسیلہ ہی کام آ گیا ہے کرم آج بالائے بام آ گیا ہے کرم آج بالائے مدینے کی جانب قدم اٹھ رہے ہیں مدینے کی جانب قدم اٹھ رہے ہیں حضوری کا مجھ کو پیام آ گیا ہے حضوری کا مجھ کو پیام آ گیا ہے کرم آج میں کرم آج بام آ گیا ہے کرم آج بالائے بام آ گیا ہے صبح پہ محمد کا نام آ گیا ہے صبح پہ محمد کا مجھے مل گئی ہے دو عالم کی شاہی مجھے مل گئی ہے دو عالم کی شاہی میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے میرا ان کے منگتوں میں نام آ گیا نام آ گیا ہے کرم آج بالائے بام آ گیا ہے زباں پہ محمد کا نام آ گیا ہے کرم آج بالائے
सुभान अलैका या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैका या हबीब अल्लाह सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैका या हबीब अल्लाह। कोई कमी रही नहीं, सब कुछ कमा लिया। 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 जब से हजूर ने मुझे अपना बना लिया, जब से हजूर ने मुझे अपना बना लिया। और फैज़े कमाल आपके कदमों का देखिए, फैज़े कमाल आपके कदमों का देखिए। यसरब की सरजमीन को तैबा बना दिया। यसरब की सरजमीन को तैबा बना दिया। कोई कमी रही नहीं, सब कुछ कमा लिया। कोई कमी रही नहीं, सब कुछ कमा लिया। जब से हजूर ने मुझे अपना बना लिया। नजरे करम है आपकी, रहमत कमाल है। नजरे करम है आपकी, रहमत कमाल है। मुझ जैसे संग राह को हीरा बना दिया। कोई कमी रही नहीं, सब कुछ कमा लिया। दुनिया की सारी नेमतें उस पर निसार हैं। दुनिया की सारी नेमतें उस पर निसार हैं। जिसने नबी को आपके दर पे झुका दिया, जिसने भी सर को आपके दर पे झुका दिया। कोई कमी रही नहीं, सब कुछ कमा लिया। कोई कमी रही नहीं, सब कुछ कमा लिया। कोई कमी रही नहीं,
سب کچھ کما لیا، جب سے حضور نے مجھے اپنا بنا لیا۔ مرتا نہیں وہ مر کے بھی آقا کا وہ غلام، مرتا نہیں وہ مر کے بھی آقا کا وہ غلام، جس نے نبی کے عشق میں خود کو مٹا دیا، جس نے نبی کے عشق میں خود کو مٹا دیا۔ کوئی کمی رہی نہیں، سب کچھ کما لیا، کوئی کمی رہی نہیں، سب کچھ کما لیا، جب سے حضور نے مجھے اپنا بنا لیا۔ میری ضیاء کو روشنی تب سے ملی ضیاء، میری ضیاء کو روشنی تب سے ملی ضیاء، جب سے حضور نے مجھے در پہ بلا لیا، جب سے حضور نے مجھے در پہ بلا لیا۔ کوئی کمی رہی نہیں، سب کچھ کما لیا۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیہ یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیہ یا حبیب اللہ۔ اساں یا رسول اللہ کہنا ہے، اساں یا رسول اللہ کہنا ہے، عاشق جڑے پاک نبی دے جلوے ویکھن ربی جلی دے، قبراں دے وچ جا انہاں نے سدا سلامت رہنا ہے۔ اساں یا رسول اللہ کہنا ہے، یا رسول اللہ کہنا ہے، دل دریا سمندروں ڈونگے کون دلاں دیاں جانے کو، دل دریا سمندروں ڈونگے کون دلاں دیاں جانے کو، ہر عاشق تے دل دی چاہت، ہر عاشق دے دل دی چاہت، شہر مدینے رہنا ہے۔ اساں یا رسول اللہ کہنا ہے، اساں یا رسول اللہ کہنا ہے، اساں یا رسول اللہ کہنا ہے، جس نے پاک نبی دا ذکر کرنا، اسے اللہ دا عرفان پاؤنا ہے، جس نے پاک نبی دا ذکر کرنا، اسے اللہ دا عرفان پاؤنا ہے، جس نے نبی دا جشن مناؤنا،
جس نے نبی دا جشن مناؤنا اس نے سدا خوش رہنا ہے اساں یا رسول اللہ کہنا ہے اساں یا رسول اللہ کہنا ہے سبحان بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہ کمال حسن حضور ہے وہ کمال حسن حضور ہے کہ گمان نفس جہاں نہیں کہ گمان نفس جہاں نہیں یہی پھول ہار سے دور ہے یہی پھول ہار سے دور ہے یہی شمع ہے کہ دعا نہیں بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہی لامکان کے مکی ہوئے وہی لامکان کے مکی ہوئے سر عرش تخت نشین ہوئے سر عرش تخت نشین ہوئے وہ نبی ہے جس کے ہے یہ مقام وہ نبی ہے جس کے ہے یہ مقام وہ خدا ہے جس کا مکان نہیں باخدا خدا کا یہی ہے در باخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مگر نہیں اور کوئی مفر مگر جو وہاں سے ہو یہی آگے ہو جو وہاں سے ہو یہی آگے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہ خدا ہے جس کا خیال بھی وہ خدا ہے جس کا خیال بھی میری ہر سمجھ سے بلند ہے میری ہر سمجھ سے بلند ہے وہ نبی
کا حسن و جمال ہے، وہ نبی کا حسن و جمال ہے کہ خدا کا جس نے پتا دیا، بالغ العلا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ۔ تیری شان آقا وہ شان ہے، تیری شان آقا وہ شان ہے کہ تیرا شہدا خود رحمان ہے، کہ تیرا شہدا خود رحمان ہے۔ تیری شان آقا وہ شان ہے، تیری شان آقا وہ شان ہے کہ تیرا شہدا خود رحمان ہے۔ تیری شان کیسے کروں بیاں، تیری شان کیسے کروں بیاں، تیرا مدح سارا قرآن ہے، بالغ العلا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ۔ کہاں میں کہاں تیری آرزو، کہاں میں کہاں تیری آرزو، کہاں میں کہاں تیری جستجو، کہاں میں کہاں تیری جستجو۔ تو قریب تھا تو قریب ہے، تو قریب تھا تو قریب ہے، جو عجاب تھا وہ اٹھا دیا، جو عجاب تھا وہ اٹھا دیا، بالغ العلا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ۔ اسے کوئی ڈر ہے نہ کوئی غم، اسے کوئی ڈر ہے نہ کوئی غم، ہے نبی کی جس پہ نگاہ کرم، ہے نبی کی جس پہ نگاہ کرم، ہے وہ ہر نگاہ میں محترم، ہے وہ ہر نگاہ میں محترم، جو غلام آل رسول ہے۔ نہ میں خار ہوں نہ میں پھول ہوں، نہ میں خار ہوں نہ میں پھول ہوں، میں غلام
قدموں کی دھول ہوں جو سیدہ کے ہیں لاڈلے بالا غلولا بے کمال ہی کشف تجا بے جمال ہی حسن الجمیع خصال ہی صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے وہ گھڑی بھی آئے گھڑی گھڑی وہ گھڑی بھی آئے گھڑی گھڑی تیرے در پہ ہو میری حاضری تیرے در پہ ہو میری حاضری میں کہوں غلام ہوں آپ کا میں کہوں غلام ہوں آپ کا وہ کہے کہ ہم کو قبول ہے بالغ العلا بے کمال ہی کشف تجا بے جمال ہی حسن الجمیع خصال ہی صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ جو رہا تھا عرش برین پر جو رہا تھا عرش برین پر وہی چاند اترا زمین پر وہی چاند اترا زمین پر ہو حلیمہ تجھ کو مبارک ہو حلیمہ تجھ کو مبارک یہی انبیاء کا امام ہے سارے عرش پہ ہے تیری گزر سارے عرش پہ ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر مالوکوت و ملک میں شے نہیں مالوکوت و ملک میں شے نہیں وہ جو تجھ پہ آیا نہیں بالغ العلا بے کمال ہی کشف تجا بے جمال ہی حسن الجمیع خصال ہی صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ ہو درود تجھ پہ بھی آمینہ ہو درود تجھ پہ بھی آمینہ تیرے لال پر بھی سلام ہو تیرے لال پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے
یہ ساما بھی کتنا عظیم ہے، یہ ساما بھی کتنا عظیم ہے کہ یہاں پہ ذکر حبیب ہے، کہ یہاں پہ ذکر حبیب ہے۔ ہم نبی کے کتنے قریب ہیں، ہم نبی کے کتنے قریب ہیں، یہ تو اپنا اپنا نصیب ہے۔ یہ خوشی بھی کتنی عظیم ہے، یہ خوشی بھی کتنی عظیم ہے کہ تیرے گھر میں ذکر حبیب ہے، کہ تیرے گھر میں ذکر حبیب ہے۔ تو خدا سے کتنا قریب ہے، تو خدا سے کتنا قریب ہے، یہ تو اپنا اپنا نصیب ہے۔ بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ، حسن جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ نہ تو میرا کوئی کمال ہے، نہ تو میرا کوئی کمال ہے، نہ دخل ہے اس میں غرور کا، نہ دخل ہے اس میں غرور کا۔ مجھے رکھتے ہیں وہ نگاہ میں، مجھے رکھتے ہیں وہ نگاہ میں، یہ کرم ہے میرے حضور کا۔ میں تھا کیا مجھے کیا بنا دیا، میں تھا کیا مجھے کیا بنا دیا، مجھے عشق احمد عطا کیا، مجھے عشق احمد عطا کیا۔ ہو بلا حضور کی آل کا، ہو بلا حضور کی آل کا، مجھے جینا مرنا سکھا دیا۔ مجھے مت کہو کہ غریب ہے، مجھے مت کہو کہ غریب ہے، میرا سب سے اونچا نصیب ہے، میرا سب سے اونچا نصیب ہے۔ میں تو بس گدائے رسول ہوں، میں تو بس گدائے رسول ہوں، مجھے کیا زمانے سے کام ہے۔ تو کہاں کہاں میرا تاجور، تو کہاں کہاں میرا تاجور، تو زمین
ना हो वो बयां है जिसका बयां नहीं। तेरे आगे यूं है दबे लचे, तेरे आगे यूं है दबे लचे, फुसहार रब के बड़े बड़े, फुसहार रब के बड़े बड़े। कोई जाने मुंह में ज़बान नहीं, कोई जाने मुंह में ज़बान नहीं, नहीं बल्कि जिस्म में जान नहीं। करूं तेरे नाम पे जान फिदा, करूं तेरे नाम पे जान फिदा, ना बस एक जान दो जहां फिदा, ना बस एक जान दो जहां फिदा। दो जहां से भी नहीं जी भरा, दो जहां से भी नहीं जी भरा। करूं क्या करोड़ों जहां नहीं, वो ही दो जहां का है आसरा, वो ही दो जहां का है आसरा। वो ही हर नजर का सरूर है, वो ही हर नजर का सरूर है। वो ही चश्मे मूसा की आरज़ू, वो ही चश्मे मूसा की आरज़ू। वो ही तूर है, वो ही नूर है। कभी अर्श पर, कभी फर्श पर, कभी अर्श पर, कभी फर्श पर, कभी फिर ज़मीं से है अर्श पर, कभी फिर ज़मीं से है अर्श पर। कभी तर लहू से है एड़िया, कभी तर लहू से है एड़िया, कभी लामकां भी है राह उधर। करूं मदह अहले दवल रज़ा, करूं मदह अहले दवल रज़ा। पड़े इस बला में मेरी बला, पड़े इस बला में मेरी बला। मैं गदा हूँ अपने करीम का, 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 मैं गदा हूँ अपने करीम
अपने करीम का मैं गदा हूँ अपने करीम का मेरा दीन पाराए ना नहीं वो जमील है वो हसीन है वो जमील है वो हसीन है वो खुदा का नूर मुबीन है वो खुदा का नूर मुबीन है उसे कैसे खुद सा बशर कहूँ उसे कैसे खुद सा बशर कहूँ ये जान जिसका गुलाम है वो कमाल हुस्ने हजूर है वो कमाल हुस्ने हजूर है के गुमान नक्श जहाँ नहीं के गुमान नक्श जहाँ नहीं यही फूल खार से दूर है यही फूल खार से दूर है यही शम्मा है कि दुआ नहीं बारा गल्लोला बेकमाल ही कशफत तुझा बेजमाल ही हसन जमीयो इसाले ही सल्लु अलैहि व आलिहि सल्लु अलैहि व आलिहि अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व बारिक है सबा मुस्तफा से कह देना गम के मारे सलाम कहते हैं याद करते हैं आपको शाम और सहर याद करते हैं आपको शाम और सहर बेसहारे सलाम कहते हैं सब्ज गुंबद की उन फिजाओं को सब्ज गुंबद की उन फिजाओं को दिल हमारे सलाम कहते हैं ज़ाहिरे तैबा तू मदीने में प्यारे आका से इतना कह देना ज़ाहिरे तैबा तू मदीने में प्यारे आका से इतना कह देना आपकी गर्द राह को आका आपकी गर्द राह को आका बेसहारे सलाम कहते हैं अल्लाह अल्लाह हजूर के गेसू बीनी बीनी महकती वो खुशबू अल्लाह अल्लाह हजूर के गेसू बीनी बीनी महकती वो खुशबू जिससे मामूर है फिजा हर सू जिससे
جب محمد کا نام آتا ہے رحمتوں کا پیام آتا ہے جب محمد کا نام آتا ہے رحمتوں کا پیام آتا ہے لب ہمارے درود پڑھتے ہیں لب ہمارے درود پڑھتے ہیں دل ہمارے سلام کہتے ہیں اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ و نور کی باتیں اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ و نور کی باتیں چاند جن کی بلائیں لیتا ہے چاند جن کی بلائیں لیتا ہے اور تارے سلام کہتے ہیں ذکر تھا آخری مہینے کا تذکرہ چھڑ گیا مدینے کا ذکر تھا آخری مہینے کا تذکرہ چھڑ گیا مدینے کا حاجیوں مصطفیٰ سے کہہ دینا حاجیوں مصطفیٰ سے کہہ دینا مل کے سارے سلام کہتے ہیں سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں یا الہی صدقہ آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول دست بستہ ہے کھڑے آقا جی حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام اللہم صلی علی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا اعبد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد صراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمین بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ھم یوقنون اولئک علی ھدی من ربہم یحبون ان رحمت اللہ قریب من المحسنین وما ارسلناک الا رحمۃ للعالمین ما کان محمد ابا خاتم الرجال ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل على سيدنا مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سید العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الغلا نور الهدى كهف الورى مصباح الظلم
جمیل الشیم شفیع الامم صاحب الجود والکرم واللہ عاصمہ وجبریل خادمہ والبراق مرکبہ والمعراج سفرہ وفوق سدرۃ المنتہی مقامہ وقاب قوسین مطلوبہ والمطلوب مقصودہ والمقصود موجودہ سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین راحت العاشقین مراد المشتاقین شمس العارفین سراج السالکین مصباح المقربین محب الفقراء والغرباء والیتامى والمساکین سید الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین صاحب قاب قوسین محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین جد الحسن والحسین جد الحسن والحسین مولانا و مولا الثقلین ابی القاسم محمد ابن عبداللہ نور من نور اللہ یا ایہا المشتاقون بنور جمالہ بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. ایک دفعہ سورۃ فاتحہ شریف تلاوت سورۃ اخلاص 5 دفعہ کلمہ سارے جی قبول جنہ دوستاں پڑھے گا حاجی پرویز صاحب انہوں دے گھر والے کاشف انہوں دا بیٹا جو ہے وہ گھر والی طیب دوسرا بیٹا وہ گھر والی حاجی ریاض صاحب شعیب مبین فیاض محسن یہ بیوی دے بچے یہ سسرال والے عمران عباس ظہیر یہ والدہ یہ والد یہ گھر والی یہ بیٹی یہ خود یونس انہوں دے بچے راجہ عثمان ڈاکٹر منان آصف اجاز چیمہ صاحب امجد بٹ رفاقت نادر دی فیملی محمد علی یہ انہوں دی فیملی حاجی نواز صاحب انہوں دی والدہ جمیل ادی گھر والی نوشین سگاوت راجہ نصیر فوجی نسیم سلیم یہ انہوں دوستوں نے پڑھے بسم اللہ الرحمن الرحیم 10,000 دفعہ کلمہ طیبہ 85,000 دفعہ تیسرا کلمہ 4,000 دفعہ کلمہ عظیم
10,000 دفعہ، یا حی یا قیوم 31,100 دفعہ، حسبنا اللہ 10,000 دفعہ، استغفار 10,000 دفعہ، بسم اللہ کریم 100 دفعہ، اس میں محمد صلی اللہ علیہ وسلم 124 دفعہ، یا اللہ یا محمد صلی اللہ علیہ وسلم 6,000 دفعہ، یا مسبب الاسباب 30,000 دفعہ، لا حول ولا قوت 12,000 دفعہ، اللہ دا ذکر 36,000 دفعہ، سبحان اللہ 5,000 دفعہ، الحمدللہ 5,000 دفعہ، لا الہ الا اللہ 5,000 دفعہ، اللہ اکبر 5,000 دفعہ، اللہ صمد 10,000 دفعہ، عید نامہ 50 دفعہ، یا سلام 4,000 دفعہ، دعائے گنج عرش 50 دفعہ، یا رزاق 3,000 دفعہ، دعائے جمیلہ 11 دفعہ، یا حی والمدثر 1,000 دفعہ، دعائے قنوت 20 دفعہ، اللہم اجرنی من النار 7,000 دفعہ، یا اللہ یا رحمان یا رحیم 7,000 دفعہ، یا فتح 3,000 دفعہ، یا کبھی یا عزیز 4,000 دفعہ، یا نور 1,100 دفعہ، یا ولی یا نصیر 1,000 دفعہ، یا سبوک ہو یا قدوس ہو یا ودود ہو یا روح ہو 700 دفعہ، لا الہ الا اللہ المالک الحق المبین محمد رسول اللہ صادق الوعد الامین 500 دفعہ، یا مغنی 7,000 دفعہ، سورت فاتحہ شریف 1,000 دفعہ، سورت اخلاص 10,000 دفعہ، سورت فلق 400 دفعہ، سورت ناس 300 دفعہ، سورت یاسین 42 دفعہ، سورت رحمان 57 دفعہ، سورت رحمان 57 دفعہ، سورت واقعہ 53 دفعہ، سورت ملک 53 دفعہ، سورت مزمل شریف 50 دفعہ، سورت کوثر 500 دفعہ، سورت قریش 500 دفعہ، سورت بقرہ 5 دفعہ، سورت تغابن 5 دفعہ، سورت محمد 5 دفعہ، سورت کاف 4 دفعہ، آیت الکرسی 85 دفعہ، آیت کریمہ 1,000 دفعہ، سلام القول من رب الرحیم 10,000 دفعہ، 5 قرآن پاک، 8 سپارے 12 لے کے 20 تک، 5 قرآن پاک 12 لے کے 20 تک 8 سپارے ہیں، درود ابراہیمی 200 دفعہ، درود تاج 200 دفعہ، درود تنجینہ 200 دفعہ، 7 لاکھ دفعہ درود شریف جڑا دعائیں تے پڑھے اللہ تعداد دفعہ، اعوذ باللہ من الشیطان الرجیم، اللہم صلی علی محمد و علی آل محمد و بارک وسلم، اللہم صلی علی محمد و علی آل محمد و بارک وسلم، اللہم صلی علی محمد و علی محمد و بارک وسلم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین، بسم اللہ الرحمن الرحیم، اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم، لہ ما فی السماوات و ما فی الارض، من ذا الذی یشفع عنده بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم، بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، بسم الله الرحمن الرحيم، قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ یا رحمان یا رحیم، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یا حنان یا منان یا حی یا قیوم برحمتک استغیث، یا ذو الجلال والاکرام، یا کریم یا کریم یا کریم یا رحیم یا رحیم، یا مومن یا مومن یا مؤمن، یا سلام یا سلام یا سلام، اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد، یا ارحم الراحمین خیر الراحمین، یا کریم یا کریم یا رحیم یا رحیم، اللہ المستعان، یا وہاب یا رب، یا اللہ یا غنی، یا اللہ یا رزاق، یا فتح، یا رب، یا رحیم یا کریم یا کریم یا کریم یا کریم یا کریم یا کریم یا باسط، یا اللہ یا ودود، یا رؤوف، یا شکور، یا حلیم، یا حافظ، یا حفیظ، یا ناصر، یا نصیر، یا مقتدر، یا قادر، یا قادر، یا قادر، یا مجیب، یا مجیب، یا مجیب، یا مجیب، یا مجیب، یا مجیب، یا مجیب،
یا رحیم ہو یا رحیم ہو یا کریم ہو یا باقی ہو یا باقی ہو یا باقی ہو یا باقی ہو یا وکیل ہو یا وکیل ہو یا وکیل ہو یا قدوس ہو یا قدوس ہو یا قدوس ہو یا قدوس ہو یا رحمان ہو یا رحمان ہو یا رحمان ہو یا غفور الرحیم یا غفار ہو یا غفار ہو یا غفار ہو یا ستار ہو یا ستار ہو یا ستار ہو یا ستار ہو یا رحیم ہو یا رحیم ہو یا کریم ہو یا کریم ہو یا ارحم الراحمین خیر الراحمین یا سمیع ہو یا بصیر یا خالق ہو یا مصور ہو یا جمیل یا خالق ہو یا مصور ہو یا جمیل ہو یا خالق ہو یا مصور ہو یا جمیل ہو یا سمیع ہو یا بصیر یا سمیع ہو یا بصیر یا سمیع ہو یا بصیر یا مولا کریمہ تیری دیتی ہوئی توفیق دے نال تیرے پیارے محبوب دی رحمت پاک نال تیرے فضل دے نال اس محفل پاک دے وچ تیرے پیارے محبوب دا جڑا بھی ذکر کیتا گیا جتنا بھی نہ قرآن پاک پڑھیاں سورتاں قرآن پاک دیاں پڑھیاں کلمہ کلام جو ذکر اذکار جنہاں دا نام لیتا گیا پروردگار عالم جڑے نہ دوستاں پڑھ کے میرے ملک کیتے وہ صحیح لفظان صاحب جڑا اس محفل شریف پہ آ کے درود شریف نہ پڑھیا درود السلام حضور دی بارگاہ وچ تلاوت کلام پاک نال شریف پڑھی یا اللہ جی وہ صحیح لفظان دا سواب یا پروردگار جو لنگر شریف پیش کیتا جا رہا ہے یا اللہ بھی سواب یا اللہ جو میں کلمہ کلام پڑھیا ہے مولا کریم وہ بھی صحیح لفظان دا سواب یا اللہ یہ سارے دا سارا سواب ہدیتاً تحفتاً سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ پیش کر دیں مولا کریمہ تیری پاک بارگاہ پیش کرنے ہیں پروردگار انہوں اپنی شان دے مطابق قبول فرما کے اپنی شان دے مطابق تاجر سواب عطا فرما یا اللہ یہ سارے دا سارا سواب بالخصوص حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پاک روح سے سواب کر دیں یا پروردگار انہوں اپنی پاک بارگاہ قبول منظور عطا فرما یا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنی پاک بارگاہ قبول منظور عطا فرما حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دینا بالخصوص حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سونے والدین کریم نبی پاک علیہ السلام دی ازواج مطہرہ نبی پاک علیہ السلام دی بیٹیاں بیٹے صحابہ کرام تبا تبین شہید کربلا شہید احد شہید بدر صحابیات اولیاء اعظام بزرگان دین مومن مومنات یا اللہ حضرت آدم علیہ السلام کے سرکار دی روزے میں شرکت کرنے والے جتنے بھی مومن مومنات اولیاء اعظام بزرگان دین یا اللہ سب دی روحوں سے سواب کرتے ہیں حضور دے وسیلہ جمیلہ دے نبی پاک علیہ السلام دے یار بالخصوص حضرت ابوبکر صدیق حضرت عمر فاروق حضرت عثمان غنی حضرت علی کرم اللہ وجہ کو آپ دے نواسے حضرت امام حسن امام حسین پنجتنے پاک 12 امام بالخصوص امام جعفر صادق حضرت غازی عباس علمدار روحوں سے سواب کرتے ہیں حضور دی امت بالخصوص حضور غوث پاک رضی اللہ عنہ سے سواب کرتے ہیں یا اللہ جڑے دنیا تو لا وارث مومن نہ ٹوٹ گئے یا اللہ جنہیں پیچھے کوئی فاتحہ شریف پڑھنے نہ کوئی یا اللہ جو حضور سے سواب کرتے ہیں یا اللہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال حضور دے نانے پاک دا صدقہ یا اللہ بالخصوص میرے جد امجد حضور کے غلام سید ظریف حسین شاہ آپ دے والدین کریمین آپ دے نانے کو دادے کو آپ دی زوجہ آپ دی بیٹیاں بیٹے آپ دے مرید ہیں آپ دے ہاتھے وچ نوی دفرن آپ دی اولاد سید میرا علی اصغر شاہ سرکار میاں حیدرآباد شاہ میرا علی اکبر شاہ آپ دی زوجہ آپ دی بیٹیاں بیٹے آپ دے نانے کو دادے کو آپ دے ہاتھے وچ نوی مدفن ہے آپ دی اولاد آپ دے مرید جتنے بھی آپ دے قدرت مند محمد علیہ نے سب رحماگن دفرن یا اللہ سب دی روحوں سے سواب کر دیں یا اللہ بالخصوص میرے پیر مرشد دی روحوں سے سواب کر دیں آپ دے والد گرامی رحمۃ اللہ دی روح آپ دی والدہ ماجدہ آپ دی دادی پاک دادا پاک آپ دی زوجہ آپ دی پھوپھی آپ دے بھائی در روح سے سواب کرتے ہیں آپ دے آستانے پاک نال نسبت تعلق رکھنے والے آپ دے خدمت گزار آپ دے والدین دے آپ دے والدہ ماجدہ دے منتدار عقیدت مند مولا کی میرے محمد بن نصر ماگے سب دے روحوں سے سواب یا پروردگار عالم سید غلام حسن شاہ سید غلام علی شاہ سید ہاشم حسین شاہ سید قیم علی شاہ سید چراغ علی شاہ سید ہاشم حسین شاہ سید میرا محمد فاضل شاہ سید قطب حسین شاہ سید گل بادشاہ سید غام شاہ سید عاشق حسین شاہ سید مشتاق حسین شاہ سید فیاض حسین شاہ الطاف حسین شاہ شبیر حسین شاہ بشیر حسین شاہ قلب حسین سید نظر حسین شاہ سید خادم حسین شاہ سید سردار حسین شاہ سید احمد حسین شاہ مشتاق حسین شاہ گل بادشاہ سید میرا شاہ سید باقر شاہ سید ریاض حسین شاہ محمد شاہ یا اللہ جی میں پٹھان نو غزہ سلیمان پارس قادر فضل اللہ درون بھی سارے سواب کرتے ہیں یا پاک پروردگار عالم میری دادی جی میرے پردادی جی میری نانی جی میرے نانا جی میرے چارے خالہ جی میرے پھوپھی جی میرے پھوپھڑا جی میری مامی جی میرے ماما جی نعیم شاہ درون بھی سارے سواب کرتے ہیں یا اللہ میرے بزرگان تعلق والے میرے دادے پاک دے میرا پاک سرکار رحمۃ اللہ علیہ تعلق نسبت والے ساڈے جتنے بھی جدے امجد ہیں یا اللہ جو بھی انہوں نے قدرت مند مولا کریمہ آپ دے محبت رکھ دین پروردگار محمد بن نصر بالخصوص انہوں نے درون سارے سواب کرتے ہیں یا پاک پروردگار عالم بابا پولا ٹھیکیدار وہ خاندان دے جنہیں دنیا سرو ماگر مولا کریمہ جنہیں وہ آلد والے دفن جتنی بھی دی اولاد مولا کریمہ وہ بیوی دی خاندان دے جنہیں سرو ماگر انہوں نے روحان میں سارے سواب کرتے ہیں یا پاک پروردگار عالم صوفی محمد اسلم دی والدہ دے والد صوبیدار بشیر حضرت ابراہیم حضور خواجہ قمر الدین سیالوی حضرت ضیاء محمد دین شمس العارفین پیر پٹھان خواجہ نور محمد مہاروی حضرت پیر اسماعیل شاہ محمد حسین شاہ غضنفر حسین شاہ پیر
عثمان شاہ، یا پروردگار حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ سیر ثواب کر دیں، یا اللہ میاں شیر محمد شرفی رحمۃ اللہ علیہ سیر ثواب کر دیں، مختار کاکی رحمۃ اللہ علیہ سیر ثواب کر دیں، حضور خواجہ محی الدین چشتی، حضور نظام الدین اولیاء باقی باللہ، اعلیٰ حضرت فاضل بریلوی، تاج الشریعہ میاں میر صاحب میر خسرو، حضور داتا گنج بخش، دمڑیل سرکار، میاں محمود بخش، امام بر سرکار، لال شاہ بادشاہ، شہباز قلندر، بہاؤدین زکریا ملتانی، شاہ رکن عالم، سلطان باہو، حضرت باجزانی، جنید بغدادی، مولانا روم، امام غزالی، امام شافعی، امام احمد، امام یوسف، ابو حنیفہ، ابو بکر شبلی سعدی شرازی، پیر میر علی شاہ جو انہوں نے خاندان میں مسلمان سیل ثواب کر دیں، ممتاز قادری، علم دین شہید عامر چیمے دل سیل ثواب کر دیں، حضرت ویسے کرنی، حضرت بلال، حضرت سلیمان فارسی، حضرت حمزہ رضی اللہ تعالیٰ دل سیل ثواب کر دیں، پیر علاؤدین صدیقی دل سیل ثواب کر دیں، پیر کبیر ابن شاہ دل سیل ثواب کر دیں، غلام صدیق دل سیل ثواب کر دیں، یا پاک پروردگار پیر حیدر شاہ پیر مراتب علی شاہ رحمۃ اللہ علیہ سیر ثواب کر دیں، یا پروردگار عالم جننے بھی اولیاء اعظام بزرگان دین مومن مومنات جننے سے طریقت دین چشتیہ نقشبندیہ سرمدیہ ویسیہ قادریہ شادریہ جننے بھی انہیں متعلقین دنیا سے فرماگن مولا کریم سب دیا روحان سیر ثواب کر دیں، یا اللہ اپنے محبوب دے صدقے، اپنے بزرگاں دے صدقے، اپنے نیک بندیاں دے صدقے، اپنے نبیاں دے صدقے، اپنے رسولاں دے صدقے، اپنے ولیاں دے صدقے، یا پروردگار عالم جنہ جنہ دوستاں پڑھیا بالخصوص جنہوں نے وہ سیل ثواب کرنا چاہتے پروردگار تو سب نے جاننا بالخصوص انہوں دی روح نو سیل ثواب کرنا، حاضرین دے جننے بھی انہوں دے خاندان دے دنیا سفر ماگن مولا کریمہ بالخصوص والدین چو پیڑا پراواں چو رشتہ داراں چو بالخصوص انہوں دی روح نو سیل ثواب کرنا، یا اللہ سب دیاں قبراں تے کروڑا ہاں رحمت فرما، اگے دیاں سارے دیاں منزلاں آسان فرما، یا اللہ ظہیر دی گھر والی مولا کریمہ دی والدہ دے روح نو سیل ثواب کر دیں، یا اللہ عمران عباس دے چاچے دے روح نو سیل ثواب کر دیں، یا پرور جمیل دے والدین دے روح نو دی گھر والی دے خاندان دے جنہیں فرماگن روح نو سیل ثواب کر دیں، یا اللہ نوشین دے جنہیں بھی خاندان دے جنہیں وہ لکیندی رہندی ہے یا اللہ سب دی روح نو سیل ثواب کر دیں، یا پروردگار عالم نوید دے جنہیں خاندان دے جنہیں فرماگن مولا کریم انہوں دے روح نو سیل ثواب کر دیں، راجی عثمان دے والدین دے روح نو سیل ثواب کر دیں، یونس صاحب دے جنہیں خاندان دے جنہیں فرماگن جنہیں وہ کہندے رہندے، یا پروردگار والدین وچوں پابی وچ مولا کریم انہوں دی گھر والی دی مشیرہ اور بھی جنہیں ساس سورال جنہیں فرماگن سب دیاں روحاں نو سیل ثواب کر دیں، یا اللہ سب دیاں قبراں تے کروڑا رحمت فرما، اگے دیاں سارے دیاں منزلاں آسان فرما، بابر دی گھر والی اودے والدین اودے خاندان دے جنہیں دنیا فرماگن مشتاق دی والدہ والدین دے ساس سورے دے روح نو سیل ثواب کر دیں، اودے خاندان دے جنہیں دنیا فرماگن مولا کریم انہوں دے روح نو سیل ثواب کر دیں، یا اللہ عامر دے جنہیں خاندان دے دنیا فرماگن، یا اللہ محسن دی والدہ ادے سورے ادھے تائے دے روح نو سیل ثواب کر دیں، فیصل دے والد یوسف دے روح نو سیل ثواب کر دیں، دی والدہ دے روح نو دی خالہ دے روح نو سیل ثواب کر دیں، پائی جنہیں دنیا سے ماگن انہوں نے روح نے سیل ثواب کر دیں، یا اللہ سب دی قبراں تے کروڑا رحمت فرما، اگے دے سارے جان بہتر فرما، یا اللہ نوید شاہ دے والد دے روح نو سیل ثواب کر دیں، حاجی نواز صاحب دے خاندان دے جنہیں دنیا سے ماگن انہوں نے والدین چوں پیڑا پراواں دے رشتہ داراں چوں انہوں دی گھر والی دے جنہیں خاندان دے دنیا سے ماگن، یا اللہ جی انہوں دی روح نو سیل ثواب کر دیں، اور شاہ شاہراں دے جنہیں بھی خاندان دے دنیا سے ماگن مولا کریم انہوں دی روح نو سیل ثواب کر دیں، سرفراز شاہ صاحب دے والد دے روح نو سیل ثواب کر دیں، جو خاندان دے دنیا سے ماگن مولا کریم، اجاز چیمہ صاحب دے والد انہوں دے سسر دے روح نو سیل ثواب کر دیں، جو بھی انہوں دے خاندان دے دنیا سے ماگن مولا کریم انہوں دے روح نو سیل ثواب کر دیں، عمران حیدر دے خاندان دے جنہیں دی والدہ دے سورے دے روح نو سیل ثواب کر دیں، یا پاک پروردگار عالم سب دیاں قبراں تے کروڑا رحمت فرما، اگے دیاں سارے دی منزلاں آسان فرما، یا اللہ محمد علی دے والد دے روح نو سیل ثواب کر دیں، امجد بٹ دے والدین دے روح نو سیل ثواب کر دیں، یا پروردگار عالم اپنے محبوب دے صدقے یا اللہ سب دیاں قبراں تے کروڑا رحمت فرما، یا اللہ شعیب دے والدہ دے روح نو سیل ثواب کر دیں، مامے دے روح نو سیل ثواب کر دیں، دادی دے روح نو سیل ثواب کر دیں، جو بھی دے خاندان دے دنیا سے ماگن مولا کریم، فیاض دی بی بی ادے والدین جو دنیا سے ماگن مولا کریم انہوں دے روح نو سیل ثواب کر دیں، یا اللہ امجد پٹی دے جنہیں خاندان دے وچوں والدین جو سسورے جو سگاوت دے جنہیں خاندان دے دنیا سے ماگن مولا کریم انہوں دے روح نو سیل ثواب کر دیں، یا مولا کریمہ سب دیاں قبراں تے رحمت فرما، بنیامین دے جنہیں خاندان دے دنیا سے فرما کے، ساجد دے جنہیں خاندان دے دنیا سے فرما کے، راجہ نصیر ادے دوستاں دے جنہیں خاندان دے دنیا سے فرما کے مولا کریمہ سب دیاں روحاں نو سیل ثواب کر دیں، سفیان دے جنہیں خاندان دے دنیا سے فرما کے مولا کریمہ دے روح نو سیل ثواب کر دیں، یا اللہ جننے بھی دوست محفل شریف چامدن مولا کریمہ جو بھی انہاں دے خاندان دے دنیا سے فرما کے مولا کریمہ سب دیاں روحاں سیل ثواب کر دیں، یا اللہ سب دیاں اگے دیاں منزلاں آسان فرما، دربڑ کربڑ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے انہاں کو نصیب عطا فرما، یا پروردگار انسان اور جو خطا ہوئی اپنے پیارے صدقے یا اللہ اس کو درگزر فرما، یا اللہ نادر دے جنہیں خاندان دنیا سے ماگن دے روح نو سیل ثواب کر دیں، یا پروردگار عالم آصف دے ڈاکٹر منان مولا کریم
جو بھی انہوں نے خاندان فرما گیا انہوں نے روحوں میں سیر ثواب کرتے ہیں یا پروردگار عالم اپنے محبوب دے صدقے جننے بھی دوست اس محفل شریف چ آمدے اور مولا کریم جو بھی انہوں نے خاندان دا دنیا سے فرما گئے یا اللہ سب دیاں روحوں نے سیر ثواب کرتے ہیں یا اللہ عامر دے جننے خاندان دا دنیا سے فرما گئے مولا کریم انہوں نے روحوں میں سیر ثواب کرتے ہیں یا پروردگار سب دیاں قبراں تے کروڑا ہر عطا فرما یا اللہ سب دیاں گدیاں منزلاں آسان فرما کربڑ سے کاش ہوندا پڑوس نصیب عطا فرما یا اللہ انسان ہونے کا جو خطا ہوئی اپنے پیارے محبوب دے صدقے یا اللہ تو تربیت فرما پروردگار خطا کاراں گناہ گاراں سیاہ کاراں بدکاراں کچھ بھی ہیں تیرے بندے ہیں تیرے پیارے محبوب دے امتی ہیں یا مولا کریمہ اے سارا جہان تیرا ہے پروردگار تو خالق تو مالک تو پالنہار پروردگار عالم ہر شے تیری محتاج ہے تیری اجازت تو بغیر کسی کے کق دے کھلنے دی مجال نہیں یا پروردگار عالم اس دنیا دے جو بھی مولا کریمہ تو پیدا کیتا ہے سب دا خالق تو ہی سب دا مالک تو ہی سب نو پیدا کرنے والا تو ہی تیری ذات وحدہ لا شریک ہے تیری ذات برکات نو کسے نہیں بنایا تو سب نو بنانے والا ہے ہر شے نو موت ہے تیری ذات اس تو پاک ہے یا پروردگار صرف اور صرف تیری ذات برکات بیڑی عبادت دل لائق ہے تیری ذات وحدہ لا شریک ہے نہ تیرے والدین نہ تیرے بہن بھرا نہ تیرے رشتہ دار قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد یا پروردگار تیریاں بڑیاں شاناں تو بڑا ہی رحیم ہے تو بڑا ہی کریم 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 ہے تیری رحمت گناہ گاراں سیاہ کاراں بدکاراں دن رات ٹونڈی پھردی ہے پروردگار التجا کرنے ہیں فریاد کرنے ہیں تیرے محبوب دے وسیلے نال تیری بارگاہ چرچ کرنے ہیں یا اللہ حضور دی ساری امت دے اگلے پچھلے صغیرے کبیرے گناہ معاف آمین یا اللہ سانو اس رحمت دا قطرہ عطا فرما کے حضور دی ساری امت دے اگلے پچھلے صغیرے کبیرے گناہ معاف فرما یا اللہ حضور دی ساری امت دے اگلے پچھلے صغیرے کبیرے گناہ معاف فرما یا اللہ تینوں سارے اختیار نے جو تو چاہے ساڈے گناہاں نوں نیکیاں دی بدلی کر دے یا اللہ بے ہدایتیاں نوں ہدایت عطا فرما یا اللہ بے نمازیاں نوں نماز پڑھنے دی توفیق عطا فرما یا اللہ تنگ دستیاں دور فرما یا اللہ بے چین دلاں نوں چین عطا فرما یا اللہ بے روزگاراں نوں روزگار عطا فرما جڑے دوست روزگار دے معاملے پریشان کاروبار دے معاملے پریشان یا پروردگار آخرت بھی عطا فرما دنیا بھی عطا فرما دوواں جہاناں دیاں خوشیاں عطا فرما یا مولا کریمہ تو رحیم تے کریم ہے اپنے محبوب دا صدقہ یا اللہ اس کرونا وائرس تو نجات عطا فرما یا اللہ جڑے بیمار انہاں نوں صحت دے یا اللہ جڑے محفوظ انہوں نے محفوظ ہی رکھ یا اللہ جڑے فوت ہو گئے انہیں درجات دی بلندی عطا فرما یا اللہ جڑے روزانہ نا حق مومن مسلمان شہید ہوندے قتل ہوندے مولا کریم اپنے محبوب دے صدقے یا اللہ انہاں دے اپنی رحمت و کرم فضل فرما کے انہاں دی اگلے جہان نوں آسانیاں پیدا فرما دے یا اللہ اپنے محبوب دے صدقے جڑے لوکاں نوں حق قتل کردے نے یا اللہ انہاں دی انجام تے پہنچا یا اللہ سب نوں اپنے پیارے محبوب دے صدقے اپنی محبوب دے صدقے نیک ہدایت عطا فرما یا اللہ پاکستان عراق ایران فلسطین چچینیا سوڈان غزہ یمن سیریا برما فلسطین کشمیر جو مومن مسلمانوں آزادی زندگی نصیب عطا فرما یا اللہ انہاں دی غیب چ مدد فرما انہاں مسلمانوں نال کوئی اتحاد اور محبت بھی عطا فرما یا اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا حکم تیرا حکم دے چلنے دی یا اللہ سانو سارے مومن مسلمانوں نوں توفیق عطا فرما یا اللہ تیرا فضل تیری رحمت تیرا کرم نہ ہوے انسان چنگا کام نہیں کر سکدا یا اللہ ساڈے کول وہ نیکی وہ عمل وہ کم کرا لے جڑا تینوں پسند ہے مڑ کے اسی گناہ نہ کریے یا پروردگار سانو ساڈے حال تے نہ چھڈ پروردگار سانو اس طرح دا انسان بنا دے جس طرح تو تیرا محبوب چاہندا ہے یا اللہ سانو انہاں دی صحبت انہاں دی محبت انہاں دی الفت عطا فرما جنہاں دی روزے محشر بھی کام آوے یا اللہ ہر بری سوسائٹی برے لوگوں تو محفوظ فرما یا اللہ بے ہدایتیاں نوں ہدایت عطا فرما یا اللہ پاکستان دے گندے سیاستداناں تو نجات عطا فرما پاکستان میں جڑے مخلص نے یا اللہ انہاں دی غیب چ مدد فرما پاکستان دی فوج ہر میدان چ فتح نصیب عطا فرمائی یا اللہ کشمیر دے مسلماناں دی غیب چ مدد فرما فلسطین دے مسلماناں دی یا اللہ برما دے مسلمان یا اللہ مسلمان بڑے پریشان حضور دی تیری امت بڑی پریشان ہے یا اللہ اعتراف کرنے ہیں اقرار کرنے ہیں سب ساڈیاں خطاواں سب ساڈیاں گناہگاریاں سیاہکاریاں بدکاریاں مولا تو تے رحیم تے کریم ہے پروردگار اپنی رحمت دا صدقہ اپنی کریمی دا صدقہ ساڈیاں گناہاں نوں معاف کر دے یا اللہ ساڈیاں مشکلاں نوں آسان کر دے یا اللہ سرکار دو عالم وسلم دی امت دے اوتے خاص لطف و کرم فرما دے یا پروردگار عالم اپنے محبوب دے جوڑے آپا کر صدقے نہ مسلماناں نوں اپنی اطاعت بھی عطا فرما دے یا اللہ جتنے بھی انہاں دے خاندان دے بیمار ہیں یا اللہ سب صحت کلی عطا فرما یا اللہ
میری والدہ ماجدہ نو صحت کلی عطا فرما یا اللہ جی انہاں دی صحت انہاں دی عمر وچ برکت عطا فرما یا اللہ دوواں ظہور شہراں نو میری مشیرہ گان نو صحت تندرستی عطا فرما انہاں دی بدعقیدگیاں بھی دور فرما اپنے بزرگاں دے نقش قدم چلنے توفیق عطا فرما میرا پاک دی اولاد نو نیک ہدایت عطا فرما اپنے بزرگاں دے عقائد نو سمجھنے دی توفیق عطا فرما یا اللہ میری مشیرہ گان دے بچے دے روزگار دا کوئی بہتر سواب پیدا فرما یا اللہ میرے بچیاں نو میرے صدقہ جاریہ بنائی علم نافع عطا فرما یا اللہ کل عالمین دی بیٹیاں نو شرم و حیا عطا فرما انہاں صدقے میری بیٹی نو شرم و حیا عطا فرما یا پروردگار کے بے اولاد ہیں جنہاں دی اولاد نہیں ہے یا اللہ طیب نو بھی نیک اور صالح اولاد عطا فرما یا پروردگار عالم امجد پٹھی نو بھی نیک اور صالح اولاد عطا فرما ثقافت نو نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ اور بھی جننے دوست میری گھر والی اودی مشیرہ نو نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ اودی دادی دے درجات دی بلندی بھی عطا فرما اودی والدہ ماجدہ دی قبر تے بھی کروڑاں رحمت عطا فرما یا پروردگار دے والد نو صحت تندرستی عطا فرما دے بھائیاں دے کاروبار رزق وچ انہاں دے مشیرہ گان دے مسائل پریشانیاں یا اللہ انہاں رزق دی تنگ دستیاں بھی دور فرما یا اللہ انہاں دے اپنی رحمت و کرم و فضل فرما یا اللہ پیلا ویس صاحب نو صحت تندرستی عطا فرما یا اللہ انہاں دی صحت انہاں دی عمر وچ برکت عطا فرما یا اللہ انہاں سارے بھائیاں نو اپنے اتفاق اور محبت عطا فرما میرے پیر و مرشد دے آستانے نو شاد و آباد رکھی روز محشر تک سرکار دا فیض جاری و ساری رکھی یا اللہ انہاں بچیاں نو آپس اتفاق اور محبت عطا فرما اپنے بزرگاں دے نقشے تے قدم تے چلدیاں ہویاں یا اللہ جو بھی سوالی اس در تے جاوے خالی نہ آوے یا اللہ اپنے محبوب دے جوڑیاں دا صدقہ یا اللہ جنہاں ودی ساڈے پیر و مرشد دعاواں فرماندے رہن مولا کریمہ ساری زندگی یا اللہ تو انہوں نے دعاواں دا واسطہ جو تیری بارگاہ چرز کی تھی انہوں قبول فرما یا پروردگار عالم اپنے محبوب دے جوڑیاں پاکاں دا صدقہ ساڈا عقیدت نال خاتمہ بالایمان کری مرن تو پہلا سرکار دے حسن دا دیدار نصیب عطا فرمائی یا اللہ قبر دے عذاب تو بچائی یا اللہ دوزخ دے عذاب تو بچائی یا اللہ اپنے اپنے پیارے محبوب دے ذکر پاک نال ساڈی قبر نو روشن فرمائی یا مولا کریمہ کریم ہے کریم ہے کریم ہے رحیم ہے رحیم ہے یا اللہ جتنے بھی بیمار ہیں مولا کریمہ سب نو صحت کلی عطا فرما یا اللہ ظہیر دے والدین نو صحت تندرستی عطا فرما یونس صاحب دے بھائی نو صحت تندرستی عطا فرما یا پروردگار عالم اور بھی جننے دوست بیمار ہیں جنہاں دے والدین بیمار ہیں عامر دے والدین مولا کریمہ راجی نصیر دے والدین مولا کریمہ انہوں نے صحت تندرستی مشتاق نو دی گھر والی دوتری نو صحت تندرستی عطا فرما یا اللہ بابر نو صحت تندرستی عطا فرما یا پروردگار بنیامین دے والدین نو صحت تندرستی عطا فرما یا پروردگار عالم شبیر دے والدین نو صحت تندرستی عطا فرما یا اللہ دی والدین ماجدہ صحت نو برکت عطا فرما یا اللہ دے مسائل دی پریشانیاں دے کاروبار دی برکت عطا فرما یا اللہ بے حد ہدایت عطا فرما یا پروردگار اپنی رحمت و کرم و فضل فرما یا اللہ سرفراز شاہ صاحب دے کاروبار اجاز چیمہ صاحب دے یونس صاحب دے کاروبار بنیامین دے کاروبار شعیب دے کاروبار کامران دے کاروبار جننے بھی دوست مولا کریمہ سب دوستان دے کاروبار رزق دی برکت عطا فرما یا اللہ سب تے اپنی رحمت و کرم و فضل فرما یا اللہ شبیر دے کاروبار رزق دی برکت عطا فرما اور بھی دوست جنہیں کہندے رہندے پریشان کاروبار دے سلسلے یا اللہ انہاں دے کاروبار رزق دی برکت عطا فرما انہاں دی مشکل آسان فرما بالخصوص دوستان دے کاغذاں دے معاملات یا عمران عباس اجاز صاحب یا اللہ اور بھی دوست جنہیں پریشان کاغذاں دے معاملے جنہاں نے کاغذاں دے معاملے ارشاد شاہ صاحب نوید شاہ نادر مولا کریمہ انہاں دے کاغذاں کو بہتری ثانیہ پیدا فرما انہاں کامیابی عطا فرما یا اللہ حاجی نواز صاحب دی والدہ نو صحت تندرستی عطا فرما انہاں دے بچے نے کاروبار دی برکت عطا فرما راجے عثمان دے بیٹے دا ویزے دا کوئی آسانی پیدا فرما یا اللہ دیاں مشکلاں دیاں پریشانیاں تکلیفاں بھی دور فرما یا مولا کریمہ اپنے محبوب دے صدقے یا اللہ اپنی کریمی دے صدقے یا اللہ فیاض نو مول صحت تندرستی بھی عطا فرما یہ کاروبار دے وچ برکت عطا فرما دی مولا کریمہ جے والدین دنیا سو ماغن درجات دی بلندی عطا فرما حاجی رحمت مولا کریمہ حاجی پرویز مولا کریمہ انہاں دے والدین انہاں دے درجات دی بلندی عطا فرما طیب دی گھر والی دے والد دے درجات دی بلندی عطا فرما یا اللہ یونس صاحب اپنے محبوب دے صدقے جنہاں ولو کیا ہے مولا کریمہ بالخصوص انہاں دی روحاں وچ سہل ثواب کر دے سب نے جاننے سب کو قدرت دی کروڑاں رحمت فرما یا پروردگار حاجی پرویز صاحب دی گھر والی دے مولا کریمہ بھائی انہاں دے خاندان دے جنہاں ولو کہندے رہندے مولا کریمہ کاشف دی گھر والی مولا کریمہ دے خاندان دے جنہیں دنیا سو ماغن مولا کریمہ انہاں دی درجات دی بلندی بھی عطا فرما یا اللہ انہاں دے اگے دیاں ساری منزلاں آسان فرما کربڑ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا پڑوس نصیب عطا فرما یا اللہ کہتے رہتے ہیں بندے تیرے دعا کے واسطے پوری کر دے ہر بے قسم مجبور دی یا مولا کریمہ میریاں بدکاریاں سیاکاریاں تے نہ جا مولا کریمہ اپنے محبوب دے صدقے یہ سب تیرا فضل تیری رحمت تیرے پیارے محبوب دے ذکر وتی آئے یا پروردگار عالم نال دہاونا لاوی تو تیرا محبوب
محبوب یا پروردگار جنہوں نے توفیق دیتی تھے آمن دی مولا کریمہ انہوں نے دوواں جہان دی خوشیاں بھی عطا فرما دے یا اللہ انہوں نے صغیرے کبیرے گناہ بھی معاف فرما دے یا اللہ انہوں نے صدقے میرے گناہاں بھی معاف فرما یا پروردگار عالم اپنے میرے محبوب دے جوڑیاں پاکاں دے صدقے جو بھی انہاں دی نیک دلی مراد ہے تو دناں دے پیت خوب جاننا ہے اپنے محبوب دا صدقہ یا اللہ ساریاں دی نیک دلی مراداں پوریاں فرما بھائی پریشان مشیرہ دے رشتیاں ودی یا اللہ انہاں دے رشتے آسانی پیدا فرما دے والدین پریشان اپنی بیٹیاں بیٹیاں دے رشتے ودی یا اللہ انہاں دے رشتے آسانی پیدا فرما دے یا پروردگار عالم فیصل میں نیک اور صالح بیٹا عطا فرما یونس صاحب نے بھی نیک اور صالح بیٹا عطا فرما یا اللہ اور بھی جنہیں عامر نے بھی نیک اور صالح بیٹا عطا فرما اور بھی جنہیں خواہش رکھتے ہیں بیٹیاں دی یا اللہ سب نے نیک اور صالح بیٹے عطا فرما یا اللہ سب نے اپنی رحمت و کرم و فضل فرما یا اللہ دوستان دی پریشانیاں تکلیفاں دور فرما یا اللہ میری کاروائی علم سے تندرستی عطا فرما یا پروردگار اپنی رحمت اپنی کریمی دا صدقہ یا اللہ جو تیری بارگاہ چرز کی تھی ان قبول فرما لے جو اسی نہیں مانگ سکے ساڑھے دی بہتر اپنے محبوب دا صدقہ عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب حساب المیزان استغفر اللہ ربی من کل ذنب وتوب علی اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار یا اللہ عمران ضیائی مولا کریمہ یہ خاندان دے جنہیں دنیا سر ماغروں درجات دی بلندی بھی عطا فرما یا اللہ یہ معاملات کی پریشانیاں یہ پائی نو نیک اور صالح اولاد عطا فرما یا پروردگار عالم اپنے محبوب دے صدقے سب تے اپنی رحمت اپنا کرم و فضل فرما ربی جعلنی مقیم الصلاۃ و من ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ جنہاں دوستاں لنگر شریف دا اہتمام کیتا پروردگار صرف اور صرف تنو تیرے پیارے محبوب نو راضی کرنے والی کر دے یا اللہ اپنے پیارے محبوب دے صدقے یا اللہ انہاں تے راضی ہو جا انہاں دی مشکلاں آسان فرما دے انہاں دے کاروبار دی برکت عطا فرما یا اللہ شعیب نو بھی نیک اور صالح بیٹا عطا فرما یا اللہ دی کاروبار دی برکت دے والد نو صحت تندرستی عطا فرما یا اللہ دے مسائل انہاں دی پریشانیاں یا اللہ اویس نو بھی نیک اور صالح رشتہ بھی عطا فرما دے او دے کاغذاں دا بھی آسانی پیدا فرما دے یا پاک پروردگار عالم اپنے محبوب دے صدقے اور بھی جنہیں دوستاں نے کیے مولا کریم جو انہاں دے معاملات ہیں یا پروردگار کاغذاں دی پریشانی ہے بے روزگاری ہیں شادیاں دے معاملات ہیں یا اللہ قرض بے اتفاقیاں میاں بیوی دے جھگڑے پنڈیاں خرابیاں یا مولا کریم جننے بھی بندے میرے کول دم کراندے میں کون بدکار ہوں مولا کریم سیاہ کار ہوں دم پڑھے اللہ یا اللہ تیرے محبوب بندے دا حکم دی پیروی کرنا تیرا کلام پڑھنا پروردگار تیریاں برکتاں تیرے محبوب دے محبوب نیک بندے دی مولا کریم توجہ فیض دا یہ سارا اثر ہے پروردگار عالم انہاں سارے نوں شفا عطا فرما انہاں دی مشکلاں آسان فرما دے یا اللہ انہاں دی پریشانیاں دور فرما دے انہاں دے کاروبار وچ برکتاں عطا فرما دے یا پروردگار جو بھی انہاں دی نیک دلی مراد دلاں دے پیت خوب جان سب دی نیک دلی مراداں پوریاں کر یا اللہ ڈاکٹر صاحب دے بچیاں دے روزگار دا بہتر شوق پیدا فرما ڈاکٹر صاحب دی پریشانیاں مشکلاں بھی آسان فرما یا پروردگار سب تے اپنی رحمت سب تے اپنا کرم سب تے اپنا فضل فرما یا اللہ جننے دوست بھی محبوب شریف چ آمدن آئے یا اللہ جو بھی انہاں دی منشا ہے مولا کریمہ تو سب جاننے اپنے محبوب دا صدقہ سب تے اپنا کرم فرما سب تے اپنی رحمت فرما دے سب تے اپنا فضل فرما دے یا اللہ ساڑیاں صحت عمراں دی برکت عطا فرما ساڈے کاروبار دی کچھ برکت عطا فرما صرف اور صرف اپنا اپنے پیارے محبوب دا محتاج رکھی ہر غیر دی محتاجی تو محفوظ فرمائی میرے بچیاں نوں دوواں جاناں وچ خوشیاں عطا فرمائی یا اللہ اپنے محبوب دے صدقے صرف اپنا اپنے پیارے محبوب دا محتاج رکھی دنیا تو کسے دا محتاج نہ کری یا پروردگار اپنی رحمت فرما دے کرم فرما دے کل عالمین دے بچیاں تے یا اللہ جڑے والدین پریشان بچے دے معاملے یا اللہ انہاں دے بچیاں نوں نیک ہدایت عطا فرما والدین نوں سکون عطا فرما یا اللہ سب دے بچیاں تے اپنی رحمت اپنا کرم اپنا فضل فرما انہاں بچیاں نوں انہاں دیاں نوں مولا کریم انہاں دی صدقہ جاریہ بنا ربی جعلنی مقیم الصلاۃ و من ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برحمتک یا ارحم الراحمین خیر الراحمین
ਕਾਫੀ ਸਾਰੀ ਘੜੀਆਂ ਵੇਖੀਆਂ ਨੇ, ਫੋਟੋ ਵੀ ਇਹਨੂੰ ਭੇਜਿਆ ਨੇ, ਫੋਟੋ ਖਾ ਹੀ ਆ ਰਹੇ ਮੈਨੂੰ ਤਾਂ ਤੁਸੀਂ ਸਹੀ ਜਿੰਨੇ ਮਾਮਲੇ ਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਦੇਖਾ ਤੁਸੀਂ ਦੇਖਾ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਮਾਰਕੇ ਦੀਆਂ ਘੜੀਆਂ ਜਿਹੜਾ ਨਾਂ ਤੋਂ ਸੁਣਿਆ ਜਾਣਾ ਜਾਂ ਪਛਾਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਉਂਕਿ ਇੱਥੇ ਮਾਰਕੇ ਵੀ ਕੋਈ ਨਾ ਵੀ ਕੋਈ ਰੇਟ ਉਹਨਾਂ ਦੇ ਇੱਕੋ ਜਿਹੇ ਨੇ ਮਾਰਕੇ ਵੀ ਰੇਟ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਿਰ ਪਤਾ ਮਾਰਕੇ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਕਿ ਉਹ ਤਾਂ ਨਹੀਂ ਲਵੇ ਜੇ ਨਾ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਰੇਟ ਵੀ ਪੈਸੇ ਵੀ ਉਹਨਾਂ ਨੇ ਰੱਖ ਦੇ